خلقت کوں جیندی ڳول ہے، ہر دم فرید دے کول ہے۔ کوٹ مٹھݨ دا گھوٹ، کوٹ مٹھݨ دا گھوٹ، خواجہ غلام فرید دی نگری اچ اساں انٹر تھی چکے سے۔ اساں آئے ہاسے گبر ارائیں کنوں، گبریں ارائیں آلے پتݨ کنوں۔ گبریں ارائیں آلے پتݨ کنوں اساں میرے آلے، میرے آلے کنوں فاضل پور، فاضل پور کنوں راجن پور، راجن پور کنوں اساں کوٹ مٹھݨ، کوٹ مٹھݨ دا گھوٹ خواجہ غلام فرید۔ اساں اوندی نگری اچ انٹر تھی چکے سے۔ اوندا میلہ ہا تقریباً 5، 6، 7۔ ݙیکھو، اڄݨ وی مخلوق اتھاں کر جیئں کہ جے جمع ہے، کجھ آندے پن زائرین، کجھ ویندے پن۔ اے ݙیکھو، بساں وی کھڑیاں ہن۔ اے بساں کجھ آندیاں پن، کجھ ویندیاں پن۔ اڄ ݙوجھی ݙینہوار ہے، مثال طور تے میلہ ختم تھی ڳئے، عرس ختم تھی ڳئے، لیکن عوام دا جم غفیر، عوام جم غفیر رش ہے اتھاں کر۔ اڄݨ تک عوام ڈھکدی پئی ہے، کوئی آندا پئے، کوئی ویندا پئے، ݙیہدے پیو تساں مناظر۔ اساں تقریباً دربار کنوں 1 کلومیٹر پچھی تے سے اڄاں، لیکن تساں عوام ݙیکھو، اتنا رش ہے جو ٻئے بندہ نہیں ٹپ سڳدا۔ اللہ آلے جتھاں وی ہوندن، او اپݨا ݙکھیندے رہندن، کرامات اپݨیاں ݙکھیندے رہندن۔ ݙیہدے پیو سو تساں، اڄ ݙوجھی ݙینہوار ہے، مثال طور تے عرس ختم تھی چکی ہے، لیکن اے جم غفیر رش نہیں مکݨ چاہندا پیا۔ ݙیہدے پیو سو تساں، بزرگ، نوجوان، میݙیاں ماواں، میݙیاں بھیݨیں، عورتاں، رش ہے ہک جم غفیر۔ ایݙے ݙیہدے پیو سو تساں، اے تہاکوں میں ݙکھاواں، اے ݙیکھو، عوام ݙیکھو تساں، عوام۔ اے موٹر سائیکل ہن وے، اتنا موٹر سائیکل کھڑے ہن۔ اے ݙیکھو، ہلے تہاݙی سوچ کنوں وی زیادہ۔ اے ݙیکھو، عوام ݙیکھو، کتنا رش ہے اڄ۔ اڄ اونویں ویسے جمعہ ہا، لیکن میلہ وی ہے، میلے دی وجہ کنوں جم غفیر رش ہے، جم غفیر۔ ہݨ پتہ ہے اساں دربار تے ونڄ وی سڳدوں یا کائنا، اتنا جیڑھا رش ہے۔ ٻہوں وݙا رش ہے، ٻہوں وݙا رش۔ ایہ ڄلسوں نا۔ سڄݨ آون اکھیں ٹھرن، سڄݨ آون اکھیں ٹھرن۔ روڈ تے دربار والے پاسے مین روڈ دے اتے ٻہوں رش ہے۔ سڄݨ آون اکھیں ٹھرن، کمال سرائیکی۔ سڄݨ آون اکھیں ٹھرن۔ ونکو ونکی عوام ہے ہر پاسے دے، پورے پاکستان دی عوام جیں کہ جے اتھائیں کر، جیں کہ جے پورے پاکستان دی عوام اتھائیں آ ڳئی ہے۔ ݙیہدے پیو سو تساں، اے مناظر ݙیہدے پیو سو۔ اڄ جمعہ ہا۔ السلام علیکم بھائی جان، جہانگیر بھائی، کیا حال ہے؟ خیریت ہے، ٹھیک ہو، فٹ ہو؟ جی ہاں، ولاگ بݨانے۔ کیا حال ہے جہانگیر بھائی، خیریت ہے، ٹھیک ہو، فٹ ہو؟ سارے سیٹ خانگڑھ دے سنگتی مل ڳئے، ٹھیک ہے، مہربانی بھائی جان بھائی، مہربانی، اللہ خوش رکھے۔ ݙیہدے پیو سو دوستو، جم غفیر رش ہے۔ ساݙے خانگڑھ ڈوما دے جہانگیر بھائی، جہانگیر مسݨ صاحب، او مل ڳئے ہن ساکوں۔ انہیں ساکوں چاہ پاݨی دا آکھے۔ ساݙے علاقے دی کیا، پورے پاکستان دی عوام اتھاں کر، ݙیہدے پیو سو تساں، اتھاں کر آ ڳئی ہے پورے پاکستان دی عوام۔ اڄ ݙوجھی تریجھی ݙینہوار ہے، ݙوجھی ݙینہوار ہے، عرس مک چکے، ول وی عوام دا رش نہیں ختم تھیوݨ چاہندا پیا۔ سدھا ڄلدے، سدھا۔ ݙیہدے پیو سو ساݙے علاقے دی وی کافی عوام آئی ودی ہے، پورے پاکستان توں عوام آئی ودی ہے۔ خلقت دی جینکوں ڳول ہے، ہر دم فرید دے کول ہے۔ دوستو، گیدرنگ ٻہوں تھی ڳئی ہے، رش ٻہوں تھی چکی ہے، لیکن اساں تھوڑا جیہا رستہ ڳول گھنوں، اساں رستہ ڳول گھنوں، تے ول تہاݙے نال اساں ٹچ رہسوں۔ بکھ وی ݙاڈھی لڳی ودی ہے تے سویرے دے بکھے ودے سے۔ دل تاں آہدا پیا اساں روٹی کھا گھنوں بقایا، ولا جیڑھا تہاکوں پارٹ سے ݙکھیسوں، دربار دی زیارت کرویسوں، دربار دے اندرونی مناظر وی تہاکوں ݙکھیسوں۔ سدھا سدھا ڄل پیا۔ اے ݙیہدے پیو سو بڑی خلقت ہے، بڑی عوام ہے۔ اللہ دے جیڑھے ولی ہوندن نا، وت منویندے تاں ہن ہک دفعہ۔ اللہ سئیں انہیں کوں اتنا مثال طور تے عزت ݙتی ہوندی ہے جو بے او جتھاں وی ہوندن اپݨے آپ کوں منویندے اللہ سئیں انہیں کوں۔ ٹھیک ہے دوستو، اساں تھوڑا جیہا سدھا تھی گھنوں، ول تہاݙے نال ٹچ تھیندوں، روٹی کھاندوں، روٹی کھا تے ولا تہاݙے نال ٹچ تھیسوں، رش ہے ٻہوں اصل ہے۔